2200 دیہات میں تیر نظر تباہ پورا ہو سکا بعضا کہنو پکر شوشا شروع کرے نو بعضا بوتا تک انہیں کہ جی دبراوی مسئلہ نمیں معلوم ہے کہ میرگڑ والا تا خولونا کے ولی کو خوراکو تبسونے و نطق قتل ویٹمان چکی اللہ نسخل اللہ اولی کو جو خولوے کے استعمال کرے لو اور کلن ہے منگا بڑا دا دے کہ داٹ دنیا نا اولی کو ڈینٹل سرجری ہاسپیٹل ڈسکور مسئلہ کہ فاروق بلوچ نباسا کے بارے تو پورا دنیا ہے کرے بلوچ جو اتنو ہی تصور بلا رب العزت ناظرین کا پیرانی خدمت آورو کا کہنو واللہ تینا بلوچستان نا پینیو مورخ تاریخ دان سرانہ کرے درزنان زیادہ کتاب مسونو مارکیٹی اینو میرگڑ نا بارچ کرے وہ نوشتم کرے لگو جباز تو اوڑان نن گراس عرفینا کہ میرگڑ نا بارچ ننی ننا مخلوق کے ڈاکٹر صاحب اور تو کلا مسلمان لگ توروا کی ننے ٹیم تی سورے ایلو میرگڑ نا بارچ کرے گراس کی نوشتہ کرے سورے گراس نما زین اٹھیرے مفتی نام بعض منتوار نما شاہ صاحب نما بعض منتوار ان کی نما ہمیشہ تکلیف کی رے کلا تھا کوئی رزقم برے رے اور دا نما بلوچستان تن بلوچ راجتن میرو محبتی نما تینا تہذیب و ثقافتن میرو محبتی جو کی درخواستواری کشی رے اور ننے ہمیشہ نم شرف بشخان رے تینا چینل ننے موقت سنو رے جاگت سنو رے اور ننے ایتا تی بیمونو رے مخلوق اس کا سر کرے روڑ کی نما بعض منتوار نما لگتو رواک دسی برے انہوں سوال نکن دا کہ مہرگڑ رافتہ آغاز دیتا نا مسونے رافتہ بنا مسونے دا اور اوڑم پدا نا پروسیس اکند مسونو یا دا ودا اوڑم پدا نا وینزا یعنی کنڈراتا تے رافتہ دریافت مسونو اور دا تنانتا دگڑا پیش تمانو ننے اونا بارا ٹینڈ معلومات بھی دیں گٹی اگر سر بلوچستان سندنو خطہ سے اسے بعض بلو پینیو رائٹر سے ڈی ڈی کوسمبی دانس کتاب سے ہندوستان تاریخ و ثقافت بس بہترین کتاب سے وقت سنگت موقع ملا تھا تو ضرور پڑھیں وہ لکھے کہ بلوچستان اسی زمانہ سے تھی یعنی زمانہ ماقبل تاریخ ہے دنیا نا کلم بلا دیہات سسٹم سکے دا کنا الفاظہ کا دا ڈی ڈی کوسمبی نا الفاظہ کو جو لکھے کہ دا دیا سسٹم آرین عملہ توجہ ہم بعض نقصان رسے گا تو اگر نن ڈی ڈی کو سبینا دا لوزہ تیورین تو ننے اندازہ مرے کہ دا دعویٰ کرنے کہ بلوچستان تہذیباتا امام مسونے یا مہرگڑ تہذیباتا امام ہیں دا ایت یا دا دعویٰ اصول غلط تفق انتے کہ دا دیاتاک انداخ زیادہ تعداد مسونو گرینو نو بلوچستان انتے پیری کیرے جو بنا لیستا با جیونی اسکان لا بنا تفتانا نا لیستا با ڈیرہ غازی خان اسکان کوئی سلیمان اسکان نوے ہر علاقہ دے دونوں زلس مفر ہوئی دونوں تحصیلس مفر ہوئی کہ اوٹے نئے قدیم زمانہ آثارہ بھی اور دا آثارہ خود دا زمانہ ماقبل تاریخ لہو یعنی یہ جمع تحریری تاریخ وجود ہے بطر سوچو نن تاریخ نا لیکن کن ہم سورسا کے استعمال کی نا ننوکتی پانا دستاویزات یا ڈاکومنٹس دسا تاریخ ہے نون ارازار مسیزار سال مسند واقعات اک مسئول ظاہری تو متا نوٹ کرنے تو معلوم ہو کہ نا کتابتا خوانے وطا او تن کرے کنے معلوم مرے کہ دا سرزمینان تن مسئول گوڑا یوفتے کوٹ کرے سر کی ہوئے اراڑی کی تحریری تاریخ ختم مرے اوڑن مستنا دا کہ ننپانا تحریری دستاویزات اوڑن مستنا کے زمانے وہ ننپانا غیر تحریری دستاویزات یا آثار قدیمہ دا آثار قدیمہ کے دا آبجیکٹ تک پیشتر میرا دا بے مقصد افضل دا پورا اسی کتاب ہمبار آرکیالوجسٹ تک دا تخوانیں کی رہے کنا سبجیکٹ آرکیالوجی ہے اب لیکن آرکیالوجی ہسٹری جتام کرنے کا پر ہے نن تو اسے ذیلی سبجیکٹ نہ تورٹی ہسٹوریوگرافی نہ سبجیکٹ ہے آثار قدیمہ نن تو موجود ہے اور ہسٹری مسترہ کے ہسٹری ہو دینا آثار قدیمہ پانا ہے ہم ہسٹوریکل پیریڈ انسان نہ کرے زمین تو کرے وابستگی شروع مسئول اندہ زمانہ غم تو بلوچستان ہم خوش قسمت نہ خطہ ہے کہ جنوب مغربی ایشیا کے کل مستہزیب نہ بنا مسونے بلوچستان اور درہ بولان یا دریائے بولان نہ کنارہ میرگڑ نہ بستیا جی جی میرگڑ نزیہ
Dunque non Joan Ciare, Franz na moke ka sura Marina Sare Kadima, sura Jean Franco Jere Jasaka, una Begum Saka, una Urai Catherine Jere Jasaka, Olavane Sangat Pura Team Jasaka. 1974 रटे दरियाफ्त मसूरक नवाब गौजबश रैसानी साहब ना करी जिंदना बाज दिलचस्पी इस दगड़े आटे लिहाजा दाड़े बाकायदा मायरीना तटीमा तो फाइफे और ओ ना ख्वारिया नो ना दिलचस्पी ना वजगान दाड़े जनूब मगरिबी एशिया ना कुल्लन अवली को सकाफती या जोन डिस्कवर मस्किना नो दिन मेहरगढ़ ना पिनटे चाले जी मेरगढ़ मामूली विरासमत ने मेरगढ़ अंपत करे मेरगढ़ ये समझो कैसे गैलेक्सी इसमें सुने क्या कशां इसमें सुने दाना रोशनाई पूरा बलूचिस्तान अटी अत्ता के सिंध पंजाब हिंदुस्तान इसकान दा कुंडा ईरान इसकान पहलाएंगे सैना दा कुंडा गन्नन शुमाल ना कुंडा उरिन दा कुंडा करे गक मंडी बालाएसार तुर्कमानिस्तान इसकान दाना करे रोशनाई रसेगा तहजीब दाड़े बाकायदा बिना करे मखलूक करे तेना आई अंटिंग लाइफ के सका शिकारी जिंदगी है तर्क करे और जमीन तो आवासगी इख्तियार करे जदीद दौर थे गोक दाड़म मालो दाड़म बारटे दावा सका के 8250 कबर मसीह दारा बिना मसुने लेकिन दासा ननसेंदा नेरा जोनवाज मेहरबान उस्ताद मसुनो से डॉक्टर प्रोफेसर करीम लाशारी साहब और रिटमी को मैडम डॉक्टर अस्मा इब्राहिम साहबा तो नागम बास कार्यम करेनी ओ दसा से प्रोजेक्ट सरपिनो मेरगड़ा सरनो कार्य नागाजे करेनो मन देश मुस्तीदा मेरगड़ म्यूजियम ना सुसंगता तो मिलने की वाला म्यूजियम में विजिट करे ये मिशन का बड़े वो म्यूजियम हमेशा विजिट किए होते जो खंगसेर का पसा उस पूर्व मफकिया तो जनरल बिलात को तो उड़ी इस जगह खनाट 11700 साल मान लो पैलोलिथिक पीरियड दाले बसुने तो कर संगता का सुरो आर्कियोलॉजिस्ट हो इकबाल बंगुजी साहब मंजूर फरीदी जाहिर कौमी तो यफ्त नरफे दा पुष्कुन सन्नसी खनो बेसद दादा सा पुष्कुन ननोरी पैलोलिथिक जोन एस करे दरियाफ्त करे नो डॉक्टर करीम लाशारी एस कि वो करे न्यूलिथिक मुस्तिस हमो जमाने के इंसान ज़राअत तो मुंसलिक मतवसो सोना ज्यादातर हम खुराक ना दारो मदार से मालदारी के सका हो नजिया या वो शिकार एस करे रहे जुगी का सुरा या कच्चो मकान सुरा नो खलाना जोड़ करे रार्जी हो तो दारम करे दारे तहजीब ना बिना मसूले दारम अंदाजा खली की रही आवाज़ है कि दा 11,000 साल नम ज्यादा मुझे तहजीब मसूले ऐ जमा के इंसान तो तालीम मसूले ने हुनर रस्मों पे मसूले तो दी ने उदी मालूमात मसूले ने जोग्राफिया चे सुने ने ज़राअत तो वाकिफ मसूले ने केमिस्ट्री तो नॉन ताल्लुक़ मसूले ने फिजिक्स तो ताल्लुक़ मसूले ने इंडस्ट्री तो ताल्लुक़ मसूले ने सिविल इंजीनियरिंग करेने लेकिन दाकोले अमलन वो पेश करेने मखलूक नमूना मिसाल के तौर पर ननोरे नला वक्ता ओ न्यूलिथिक दौर के बड़े वो तो दात तक किच्चो दोनों औजार ने लोआई ने तांबाई ने खीसुने ने पेंगरा से वो खलना औजार जो तरह हथियार तो को नना म्यूजियम उठे तो बाज ये सैंपल इंतखाब आतुड़ी का खलना तफरजीना का खलना बिलेडा का खलना मतलब मुख्तलिफ औजार ड्रिलिंग इन ड्रिल करे रहो के खल अर गिरा होता खलना सका लेकिन उन बावजूद नियोफ्ता साइंस यूरो ता इल्म यूरो तो हुनर यूरो क्या करार रसिंगासुस की वो दोनों बर्तन जोड़ करे रहे कि हैनो ना जदीद दौर के मखलूक आए बर्तन आता वो फंकारी नजिया होता जोड़ करने नजिया ऐरान के हर बड़ा ना जरूरत ना बर्तन मेरगढ़ वाला जोड़ करे तो वहाँ पाने का मतलब था डॉक्टर पैसे में मिस्र ने कभी मिस्र में नशा में पिरामिड्स ऐरान मिस्र ने मिली दाड़ में मिली कर लो जी सर दवा ऐसे मुहावरे से कि अराड़े दी रमोड़े जिंदगी बल्ला बल्ला तहजीब की मसूल इलासु पापरा के दारे पास बल्लो तहजीब से नमल कुने लेकिन दारे तहजीब आगाज मसूल मिस्र नने पास चुनक की वादी सिंध नने तकरीबन 5,500 साल चुनक की ओड बल्ला शाह कंत के जोड़ मसूल ओड दरिया सिंध दरिया नील दजला फरात गंगू जमनी कंतो चुंकू असे कौरसस जलसस सकोदिना बोला ना पिलर जैसुने बोला नदी ना बंदा ना किफालत करने करे के अंदर स्कूटी गुंजाइश सके दस दरिया से लका बना ते संभालें की करोड़ा बना ते संभालें नो ना ते ठीक कपर तरे उठी धीरे रे लागस किश्तो किशार स्मरे का आबादी स्मरे बलो मेट्रोपॉलिटन शहर जोड़ मरे
درے بولا نہ کنارہ اگر نہیں دہی لگ بندہ آباد کس کرا خیال پائی درے بولا نہ دی افتکی کافی مفر ہوئی تو راڑے دی اوڑی زندگی ننا دا ازازے کہ نن دڑے جنوب مغربی ایشیا نا اولی کو زون آباد کرے گا انسان نن ڈغارا یعنی دا ڈغار انسان تینا سینگا رینگنگ گیلتیس پپارے تکا نشناک داڑے بگو تو مشتک خوار در پدر مفہمو کہ مال مونٹی کرمونٹی اور نوارز غارا تا ڈکے دیتے نے ایوانتے ہیں اور ننے کا درخت تزیا خاچرے یا بابو ڈغار آباد مابو دا کلم بلا گرائے میرگرنا کہ انسان اولی کوار تہذیب و تمدن یعنی مدنیت شارہ سٹی آباد مننگ ارا جوڑ کننگ چار دیواری جوڑ کننگ تیرزی چتا شاگن گیلتس دا سیویل انجینئرنگ نوفتا کارنامہ ہے اینو ہم بلوچستان اٹھے آگا سب پتہ کلمی ماف اینو ہم بلوچستان اٹھے ننا کے دیات آکو کل تقریباً مڈ ہاؤس زو مشنہ جوڑو یا اگر جاگہ مشن تو خلنا مقام جوڑو ننا دانا آغاز مہرگڑ کریں اینو اس کا نو تسلسل ننا مخلوق کنٹینیو تخار اینو ہم داوانا دیوالا کو چاہے مستون مرے چاہے کلات مرے خوزدار مرے اینی برنی کچھے یا دیوالا مداوتے زیادہ ٹیپس کروتا یا کرے پرسترس کروتا گرس کروتا لیولی چاہتا مہرگڑ اٹھی دانا بیندات مسئولے مہرگڑ اٹھی برتن سازی نا سنت ہننا کنون آغاز مسئولے ودہ صرف برتن سازی اس کنیت مسکر نا پارے چلو رضانہ سے دماغ ارتبس جوڑ کرے ننی بڑی لا گڑا پین باز کمال نہ ملے رہے ای زمانہ نا بندہ بہترین و کیمسٹ سورے اور بہترین و آرٹسٹ سورے بہترین آرٹسٹ کیمسٹ دا پتہ نہیں پاؤ تھا کہ دا برتنا کے نیوری سا برتنا تا زیا نیور نقش و نگار جوڑو آخر دا رنگ جوڑ کرنے کو ہماری کرے نقش و نگار جوڑو آخر دا رنگ جوڑ کرنے کو ہماری کرے دا تو کیمیکل ہو اور انہوں رنگ ہو کہ یہ ہزار سال گزرے اس کا رنگ اس کا خراب مفہوم ہے مطلب دا دی بہترین دماغ کا موجود ہے سورہ کہ وہ رنگ سازی ہم چاہے سورہ اور رنگ جوڑ کرنے کیمیکل جوڑ کرنے دا سے کیمسٹس نکارے کس کی کیمسٹری خوانے ودا دانا زیہ کہ ڈیزائن اگے جوڑ کرے نو کمال نہ ڈیزائن ہو دا تا فنکاری نہ دا تا آرٹسٹ مننے نہ اگر کسر صفت کتو تعریف کتو یہ سمجھے وہ اس اخلاقی جرمس کرے میرگڑ نہ بنداک انتہائی قابل مسنو ہمو تینا قابلیت نہ وجگن داڑے ہزارہ سال رہنگار اور تینا تہذیب بیچار ماں کل پہلے پھر ودا ناغذ و برتن جوڑ کرے رہے کہ اوتا ضرورت زیادہ آسو ہے بقایا کہ زائد مال کے بچہ کا ایکسٹرا اینا گوڑا داڑ کن او باقیدہ پوسکنی گا منڈی تا تلاش شروع کرے منڈی تا کی تلاش ماز تو اندہ تلاش ٹی کوئی جہاں بسو داڑے مخلوقہ کا آباد بننے کی شروع کرے سو دا کمونا افغانستان اینا منڈی آئے مخلوق آباد مسوسوس بالا اسار اینا آئے مخلوق آباد مسوسوس حتیٰ کہ یایا امجد تینا کتابت لکھ کے کہ بلوچستان اٹھے جوڑ مرو کا برتن آتا بازنگا سیمپلا عراق کل پیشتر مانو ولو لکھ کے کہ یاد و داڑے بلوچستان نا کاریگرز بسوس دکانس فیکٹریز ملاسوس یا گڑا مال تجارت تلیت سامان درس کا نسنگا سوس یعنی تجارت نا کسکتی مو مرا ٹاسے جتا ہوئے لوز معیشت کے بڑا ہے کہ نماز بڑھو ذریعہ سنس ایٹم سکہ اللہ ہو لیکن وہ مالنا ایکسچینج مالتن کرے تینا ضرورت نہ گڑاتے نہ کرو ایتا ضرورت نہ گڑا کے جسو رہے اوڑن علاوہ داڑے سی باز بلو اونرس نکھانے سے اگر مصر تینا پیرامیڈا تزیہ فخر کے کی سمجھے ہوئے وہ پیرامیڈا تسکانے ہن ڈسکورڈ ہو تسکان ہوتا بارہ کیسے مفروض سم کامیاب بتانے دا سم بلا بلا آرکیالوجسٹ اکپار کے دا انسان آتا جوڑ کرو کو گڑا ایون سرجان مارشل ہم تینا تیسیز اسے لکھی کہ دا انسان آتا جوڑ کرو کو گڑا بس پیرامیڈا تا دا دی یہ صرف خوفو نا کہ دا پیرامیڈے دا گزاٹی ہے گزاٹی کے پیش تمانی مصر والا گزاٹی دا پیرامیڈا کی 26 لاکھ خلص ہر خلنا وزن 20 ٹن اور دانا ہائٹ کے مسئلے برزیت مسئلے برزیت 481 فٹ دے آرام شینری مسئلے زمانہ نہ بنا تو 20 ٹن وزنی اخرد عزیز کا درے دو تو داڑا کرے سائنسم پریشان ہے سائنسدانا کم پریشان ہو لیکن کل تو ارا مجھ سے بڑا انتہائی فخریہ ہو کہ وہ تزیہ بلا یعنی تردد
اور بلا تکلف الى ندی فخر کیے ہوئے کہ کنا یہ سرزمین دیر نہ کمیس تینا دیر نہ کمی نہ مخلوق امر پورا کرے گے کارے ساک ہرانے دیر اللہ کم دا مشنمے کا دون خلصان سلسلے دن چانن فلور واٹر چینل شیفا چکل اس کا نسلو میدہ ہے اس کا مقدسینہ سے کتاب سے احسن التقاسیم فی معرفت العقادی عربیتی مقدسی تے ندا کتاب واٹے سے مستم نبارٹے سے حوالہ سیتے کی پہ مستم گٹے 2200 دیات رسول پہ نو مگر مستم گٹے حساب کس یہ کنین صدر زیادہ دیات تب بس دوست مرو 600 مرو 1000 سال مالو یعنی 987 عیسوی تھی 1000 سال نم زیادہ بس تھی مقدسی لکھیں گے صرف مستم گٹے 2200 دیات ہو اور یہ کتاب نام پہ نیپالی نہ کتاب دستیاب انٹرنیٹ 2200 دیات اندر ریفرنس ہے جیلی اسٹرینجم جنہ کتاب جغرافیہ خلافت مشرقی تے کوٹ کرے دازہ 2200 دیات دیر نظر میں تمہار پورا ہو سکتا تو مستوں گٹے 360 کاریز مستوں دازہ ہر 4 دیات کے رسے کاریز بالکل دیر نظر میں پورا ہو سکتا تو قدیمی کا بلوچستان نہ ہنرمندی کا مخلوق تھا کمال ہے اور یہ سب جو ہے کنے کارز نظیہ فخر کرنا پورا پورا حق حاصل ہے دا ٹیکنالوجی نہ بلوچستان نہ دودھ ہے کس سکے اور تینا دیرہ ضرورت پورا گئے رٹوی کو مشتٹے دیر اسٹور کرنے گئے نو سرکار پریشان ہے جی کوئی چٹے دیر کم بنے گا جی بلوچستان دیرہ رقم ہی ہے اینو بلا بلا انجینئر اکویشن اور خواہی کرتا ہے پانی کرتا ہے ڈیم جوڑ کرو اور ننائے قدیمی کا مخلوق کا بربند جوڑ کرے دیر اسٹور کریں گے وہ گبر بندہ کلا تٹھرے گز گٹھرے راکوریا نٹھرے خارا نٹھرے خلدہ نٹھرے مقران پر ریانتا ہستی نراڑی کے ننا مشیع زونے اوڑی گور بندہ کیا گبر بندہ کلین ضرور ہے دا مدکن زمانہ نا ڈائم آکو دا چونکو سائنسس مسوئی یقیناً میرگڑ نہ بنا آتڑی دا قابلیت تصر کا کہ وہ تیرا ہر ضرورت پورا کرنے نہ عقل انتخار ہے طاقت انتخار ہے جیسا ہے تا ہنرمندی لاجواب اس کلن بڑھ کر دا بعض اکبر جی عراق کن کرے زراعت نا آغاز مسونے ہو یا مصر مسونے جی عراق نا سمیری کیا مصر نا فرائی نا بلوچستان نا تہذیب باس پد ڈیویلپ مسونو مہرگڑ نا بنا کا مولی کو بنا مسونو کہ او باقاعدہ زراعت تو تینے منسلک کرے نو کئی قسم نا اناج دو کے خولوں میں دو کے کپاسے دو کے دالا کو انگورے دو کے الارے دادا باقاعدہ وہ فصلاتی کاشت کرے رہا بھاگا کے خلق ہو رہے پھر کئی قسمنا مزید اندنوں کاشت کرے رہے کہ افتن ہوتے نا بنیادی ضرورتیں پورا کرنے کرے رہے اور زائد مال مزید مارکیٹ آتے سر کرے رہے تو تاباز بلو فرنساس نہیں ہوتا تو ایگریکلچر نہ تعلیم اساس نہیں گراس لیکن کپاس سمیٹے میں اتر کاشت کرے کپاس نا دانا بیچا کاشت ہوتا جیو اسی شہر اس دمانا وقت اسموز تو بالکل اس نانا پولنگا گوتی سیمک جان نا دانکو نا نینوں دانکو لاتا استعمال کی نا خاص کر سیل چٹی دانکو کو نوے معلوم ہے کہ میرگڑ والا تا خولن نا کہ ولی کو خوراکو تا مسونے و نت کتن و ایٹمان چکی اللہ نسخل اللہ اولی کو آر کہ خولوے کی استعمال کرے رو دانکو کرے رو ہوں تو جیرے جب تینا مضمون آتا تھے کیترین تینا مضمون آتا تھے لیکن کہ او خولم نا لو کی دانا آتے یا خوشا آکے تا خاکر اٹھو بسیر آتا تاکہ براؤن مسورہ تاکہ رنگ تار سنگا کا مچی بسو مسورہ بڑا اندہ تے بطور خوراک استعمال کرے رہا ہوتا دان کو مسورہ اینو ہم ننا بلوچ مخلوق داری جنٹی دانکو ولدی دا خس ولد ہے کہ وہ تینا شاعری جن دانکو یہ تھی لیکن سوال دا بات ہمارے کہ ڈاکٹر مبارک علی صاحب تینا کتاب لکھانے کہ بھئی اگر مجھے دڑو دوری نہ یاڑا پہلے لے وہ کہہ رہے میرگڑ نا چناؤ معاصر آتا انہوں نے بالکل صحیح ہے درست تو سوال ودی دا دے کہ اصل سوال کہ خواجہ اگر دا خس قدیم ہے اور مننے نہ قدیم لیکن داڑا آرکیالوجی کارے بند کرنے کی دا بینڈ اقامی سے تغدار ہے ریکارڈ سے آگئی اگفت وجہ سر دباز ہے وہ سوال سے
اغسر میں معلوم ہے کہ بلوچستان متکنگا تہذیب متکنگا نہ دمباک امر برباد مننگا چنو اینوم خزانہ پٹنگا گروپاک سرگرمو دمبا تو خودنگا چنو حالانکہ دا معلوم ہے کہ زمانہ تخیصر متنے تھامبا متن میٹلی متنے دا تو خلانہ زمانہ مسئولی نیولیتک پیریڈ ہے تو دا دمبا تو خودنگا سوائے تہذیبی نقصان تنگا نو تیج دو بننگا ٹھیف وہ تے ایچ دو بننگا ٹھیف وقت تو دا تیمہ بلوچستان نہ تھی کلن کی کہو کی نہ ڈپارٹمنٹ تھی ایتا دی معلوم تینا سین چویو سیٹ سنگتا سین چوتو سکو دین دیتی کری تک نم تو ولدان دیتی دو رائفن کا جوٹ کہ نن پانا ڈیک ڈپارٹمنٹ دا جمع کہو کا ڈپارٹمنٹ کہو کا شعبہ ہے وہ کلچر ڈپارٹمنٹ تھی کلچر ڈپارٹمنٹ نہ کنن کنے اندون ایکٹیوٹیز نشانے تے کہ ننو نزیہ فخر کنن کن کہ یرد دا بلوچستان نہ مدکنگا تہذیب نہ رکھن کن لدی بچے فن کن گلا سکدامات کرن دمبک مقابل خود ہی نہیں دا نیشنل ہیریٹیج میں معلوم ہے بعض انگا ننا میری تزیہ کرے پٹاٹا مخلوق دسنگٹی کسو تا نرفو کو میری تی دڑے فنگٹی کسو تا نرفو کو کارے تو تینا جاگا ننپانا ہندا کی دمبک کو دا کی پریزرو کرن بلو بلا سی یہ پورا بلوچستان وزٹ کرن اور نوشکینا اور دالبندینا چاقیا خارانا واشکا پورا مکرانا جالوانا بیلغا دا کنڈا جوب لولائی بارکان یہ سے زون سے بھی لیتن اور دن سبی استا محمد اور شادات کوٹ اس کا لینا پٹو پور کرے صاحب 80 نندالے 80 نندالے مخلوق کے ویب نصب داتا بارٹ ہے اور کلچر ڈپارٹمنٹ سوائے نصیر خان نوری کمپلیکس ہے ایسے میوزیکل پروگرام اس نہ کننگن یہاں سے سٹیج ڈرامس نہ کرننگ ہم پیدا نہ اچھو ایکٹیویٹی بتانے یہ ان کی معذرت خواہ اگر قصص سکدائی گی تا تم پت قصص تا دلازار میرے کوڑنی معذرت خواہ لیکن وہ بائنے تے ادارہ سر سکا اور انہاں دس کے ذمہ داری فسورا وہ دا ذمہ داری تی پورا کریں گے روپیہ دا دمبا تزیہ خرچہ متانی اگر میرگڑ نزیہ کارے مسئولی دی معلوم پر تو نواب غوث بشر ایسانی سر نہ جننا مرونے میں نہ تے وہ نہ دلچسپی ہے سکا سرکار نہ تو دلچسپی ہے لو بیٹھے دیس کے کارے میں آغاز مس میرگڑ ریپرزنٹس تیس 44,000 آبجیکٹ ہو کر ڈسکور بسو دا چونکو اس سے سیانتے انہا اسلام تیس کھانے پر لوگ کاری بس بچانے ہوئے 44,000 آبجیکٹ دا تٹے رزان رے دا تٹے بوت رے دا تٹے باز گڑا رے اور کلن ہے منگا گڑا دا دے کہ دا تٹے دنیا نا اولی کو ڈینٹل سرجری ہاسپیٹل ڈسکور بسو واہ داڑا تو برے آبجیکٹ تا سکیتی کرس کو آبجیکٹ کراڑے کو داڑے تو کو ران جی سر منو تسمست ننا سے دوست سسکا سیکٹری کلچر ظفر بولیدی صاحب بے انترنائش انسان سے بازور انسان سے دا بات جدو جہد کرے دا 22,000 آبجیکٹ خواہ فیس وہ آبجیکٹ دا سا گراس تا کرے دا میوزیم اٹھے ڈسپلے چیو باس پوسٹ کریٹ کرے مارا کو توڑے ایڈجسٹ کرے او میوزیم دا تبا فنکشنل مخلوق کائے ڈیلی بیسی دا کائے کوڑے ویزیٹم کیے گا بہترین آبجیکٹ یہ تو نمیان خواست کیا ہوا کہ ایسے دیس اونا انتظامیہ رے اقبال ظاہر قومی اس کو منظور فریدی ہے تو دافتم نمازید ایسا مو میوزیم نا دا جن دی کرن نم ڈاکومنٹ کا وہ اور ہم آبجیکٹ وہ اسپیسفک میل کر لو اوڑے کمانا نم گڑا خالی دی رکھنا نشان خالی دی 1000 سال مطمئن سواستی کا نشان دا امو خزانے کی دا کی ظفر بولیدی سر نمائنت اللہ بسو تسکا نے تقریباً 20-22,000 آبجیکٹ مسنگ گڑا سی خنان اور کراچی میوزیم اٹھیری رکھ اتا کوٹنا رہیا اوڑی تیرت خانان تو لیکن اسے کنجا سے جس چونکو بے وسو جاگست سنو میر گڑے کہ عام بندر شاید انہا بارٹ تپک گڑا سا پیشن نا ملکا تینا باز اکتا دو زنگا لیکن دام پر لوگ گڑا سا سکا کہ ظفر صاحب نا محنتاً دا خس آبجیکٹ ریکور مسو تو او بعد بلو خزانہ سے بعد بلو خزانہ سے ڈاکٹر صاحب انت خوانا نوری دا بارا اٹھ کے زبان مسلم میرگڑ والا میرگڑ نا اگر پیلا سریو کا مسلم دا نزیہ بازیں گے اعتراضہ کو بازا سنگت اگدا پر جی تسیرہ سنگت سے اعتراض کرے سو کہ فاروق بلوچ وسط مارے تو پورا دنیا ہے کرے بلوچ ضرور کی تنو دا نزیہ بازیں گے اعتراضہ کو بازا سنگت اگدا پر جی تسیرہ سنگت سے اعتراض کرے سو کہ فاروق بلوچ وسط مارے تو پورا دنیا ہے کرے بلوچ ضرور کی تنو ہی تصفت
یہ میرگڑ نبارچ دائی تکبر کہ اینا بنداک بلوچ سنائٹی میں بلوچ نا تصور متا نہیں بعضا کہنو پکیز شوشا شروع کرینو بعضا کا کوتا تکو نگے جی دا براوی مسنو اراڑی لکو پیشتا مانے کہتے ہیں چو تیری دس پیشتا لتنے میرگڑ